جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس ڀڏري مهيني جي شڪل پڪش جي وامن گيارس جي ڪٿا. هن گيارس کي پريورتني ايڪادشي به چوندا آهن. هن گيارس کي جينتي گيارس به چوندا آهن، جا وڏن پڃن ۽ سورڳ جي ڏيڻ واري آهي ۽ ڀڏري شڪل پڪش جي نائين ڏهين تاريخ ٿيندي آهي. هن جي ورت رکڻ ڪري منشي جي ڪوٽي ڪوٽي جنمن جا پاپ ناس ٿي ويندا آهن ۽ اهو پڃ ملندو آهي جو يگيه ڪرڻ ڪري به جيڪر پراپت ٿي نه ٿو سگهي. هن کان مٿي ٻيو ڪو به ورت ڪونهي. جنهن هن مهيني جي ورت جو اپواس رکيو، تنهن ڄڻڪي برهما، وشڻو، مهيش سميت ٽنهي لوڪن جو پوڄن ڪيو. ان مها پوتر ٽنهي لوڪن کي پوتر ڪرڻ واريء گيارس جي ڪٿا هن طرح آهي. ستيگ جي سمي ۾ سڀني ديوتائن گڏجي وشڻو ڀڳوان کي وڃي پرارٿنا ڪئي ته هي ترلوڪي ناٿ! دئيتن ۾ راجا ٻلي ڏاڍو بلوان سماڻو آهي، جنهن سورڳ لوڪ ۽ اتان جا سڀيئي ديوتائون جيتي ڇڏيا آهن. هاڻي هي پرڀو اسان جي رڪشا ڪريو. ديوتائن جي وينتي ٻڌي وشنو ڀڳوان چوڻ لڳو ته هي ديوتائون! توهان ڪو به فڪر نه ڪريو. مان پنجون اوتار وامن جو ڌاري توهان جا سڀيئي دک دور ڪندس ۽ توهان کي سورڳ جو مالڪ بڻائيندس. راجا ٻليء کي دان جو ڏاڍو اڀيمان هوندو هو ۽ چوندو هو ته جيترو به مون کان ڪوئي دان گهرندو، اوترو ئي ڏيندس. ان کي اڀيمان، ان جي اڀيمان لاهڻ لاء، ديوتائن جي ڪارج پوري ڪرڻ لاء ڀڳوان ڪشيپ جي استريء ادتيء جي ادر مان ساکشات وامن روپ ڌاري پرڪٽ ٿيو ۽ راجا ٻليء وٽ اچي ان کان ٽي پير پرٿويء جا دان گهرڻ لڳو. راجا چيس. ته هي ڀڳوت! توهان پنهنجا ٽي پير پرٿوي بيشڪ ماپي وٺو. ايترو ٻڌي ڀڳوان پنهنجي ديهه ايتري ته وڌائي جو هڪ پير ۾ سڄي ڌرتي، ٻئي پير ۾ سڄو سورڳ ماپي ورتائين ۽ ٽيون پير راجا ٻليء جي مستڪ تي رکيائين. اهڙيء طرح ان کي ڪجهه به نه ڇڏيائين. سڀ ڪجهه وس ڪري کيس پاتال ۾ پٺيائين. تنهن کان پوء اندر لوڪ جو راڄ اندر کي ۽ سرڳ لوڪ جو راڄ ديوتائن کي ڏنائين. راجا ٻليء جي نمرتا ڏسي ۽ هن جي وينتي ٻڌي ڀڳوان هن تي به پرسن ٿيو ۽ چوڻ لڳس ته هي مها بلي! هيء مهينو منهنجي ڪروٽ وٺڻ، ساهه ساهه پٽڻ جو آهي، تنهنڪري مان هتي ئي نواس ڪندس. منهنجي ايتري چوڻ تي راجا ٻليء جي سپاتر پٽ وڏي جي شڪل پڪش جي جينتي گيارس ڏينهن راجا ٻليء آسرم تي منهنجي مورتي اسٿاپت ڪئي. جيستائين ڪارڪت جي گيارس ايندي آهي، تيستائين رشيڪيش ڀڳوان آرام ڪندو آهي. تڏهن جو پڃ ٿيندو آهي، اهو سڀني پڃن کان اتم آهي. تنهنڪري پاپن جي پاڙ پٽڻ واريء هن ڦل دائڪ گيارس جو ورت وڌيء پوروڪ هر ڪنهن نر ناريء کي رکڻ، رکي مڪتيء جو مزو ماڻڻ گهرجي. هن ۾ ٽنهي لوڪن جي پتامهه پرم پوڄيه پرماتما جو پوڄن ڪرڻ گهرجي. هن گيارس ۾ جاڳرتو جو به وڏو مهاتم آهي. جيڪي منشي پاپن جي دور ڪرڻ واريء هن ڪٿا کي ٻڌن ٿا، اهي 1000 اشوميڌ يگيه جو ڦل پائين ٿا. اچو ته ٻڌون سلوڪ. دنيا اٿي ته دان ڪر، سڄڻ ڇڏي ڏي سڃ. مرگ ترشنا جي جل مون، اصل نه لهندي اڃ. مايا مڙدي ڄاڻ تون، رڻپڻ ۾ جيئن رڃ. جاڳن پورڻ پڃ تو، مانش ديهه ملي وڃي. سڀئي پريم سان چئو شري ڪرشن ڀڳوان جي جئي. لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي. وشڻو چاليسا، دوها، وشڻو سنيئي ونئي سيوڪ چت لائي، ڪيرت ڪش ورڻن ڪرون ديجي گيان بتائي. نمو وشڻو ڀڳوان کراري، ڪشٽ نشاون اکل بهاري، پربل جڳت ۾ شڪتي تمهاري، ترڀون ڦهل رهي اجياري. سندر روپ منوهر صورت، سرل سوڀاو موهني مورت، تن پر پيتامبر اتي سوهت، بيجنتي مالا من موهت. شنک چڪر ڪر گدا وراجي، ديکت دئتي اسر دل ڀاجي. ستي ڌرم مد لوڀ نه گاجي، ڪام ڪروڌ مد لوڀ نه شاجي. سنت ڀڳت سجن من رنجن، دنج اسر دشٽن دل گنجن. سک اپجائي ڪشٽ سڀ ڀنجن، دوش مٽائي ڪرت جن سجن. پاپ ڪاٽ ڀو سنڌ اتارڻ، ڪشٽ ناش ڪر ڀڳت ابارڻ. ڪرت انيڪ روپ پرڀو ڌارڻ، ڪيول آپ ڀڳتي ڪي ڪارڻ. ڌرڻ ڌينو بن تم هي پڪارا، تب تم روپ رام ڪا ڌارا. ڀار اتار اسر دل مارا، راوڻ آدڪ ڪو سهارا. آپ واراهه روپ بنايا، هرڻياڪش ڪو مار گرايا. ڌرمسيه تن سنڌو بنايا، 14 رتنن ڪو نڪلايا. املک اسرن دوند مچايا، روپ موهني آپ دکايا. ديون ڪو امرت پان ڪرايا، اسرن ڪو شوي سي بهلايا. ڪورم روپ ڌر سنڌو منجهايا، مندراچل گر ترت اٺايا. شنڪر ڪا تم ڦند ڇڙايا، ڀسماسر ڪو روپ دکايا. ويدن ڪو جب اسر ڊبايا، ڪر پربنڌ انهين ڍنڍوايا. موهت بن ڪر کلهي نچايا، اسهي ڪر سي ڀسم ڪرايا. اسر جلنڌر اتي بلدائي، شنڪر سي ان ڪين لڙائي. هار پار شو سڪل بنائي، ڪين ستي سي شل کل جائي. سمرن ڪين تمهين شيوراني، بتلائي سڀ وپت ڪهاني. تب تم بني منيشور گياني، ورندا ڪي سڀ سرت ڀلاني. ديکت تين دنج شيطاني، ورندا آئي تمهين لپٽاني. هو اسپرش ڌرم شتيماني، هنا اسر ار شو شيطاني. تم ني ڌرو پرهلاد اباري، هرڻاڪش آدڪ کل ماري. گڻڪا اور اجامل تاري، بهت ڀڳت ڀو سنڌو اتاري. هرئو سڪل سنتاپ هماري، ڪرپا ڪرئو هر سرجنهاري. ديکئون مين نج درش تمهاري، دين بنڌو ڀڳتن هتڪاري. چاهت آپ ڪا سيوڪ درشن، ڪرئون ديا اپني مڌسودن. جانو نهين يوگيه جب پوجن، هوئي يگيه استتي انومودن. شيل ديا سنتوش سلکشڻ، ودت نهين ورت بوڌ ولکشڻ. ڪرهون آپ ڪا ڪس وڌي پوجن، ڪمت ولوڪ هوت دک ڀيشڻ. ڪرئون پرڻام ڪون وڌي سمرڻ، ڪون ڀانتي ۾ ڪرئون سمرپڻ. سرمني ڪرت سدا سيوڪائي، هرشت رهت پرم گتي پائي. دين دکين پر سدا سهائي، نج جن جان ليو اپنائي. پاپ دوش سنتاپ نشائو، ڀو بنڌن سي مڪت ڪرائو. ست سمپتي the سک اپجائو، نج چرنن ڪا داس بنائو. نگم سدائي ونئه سناوي، پڙهي سني سو جن سک پاوي. نگم سدائي ونئه سناوي، پڙهي سني جو پڙهي سني سو جن سک پاوي. بولو شري وشنو ڀڳوان ڪي جئ. اوم جئ جگديش هري سوامي جئ جگديش هري ڀڳت جنون ڪي سنڪٽ داس جنون ڪي سنڪٽ ڪشڻ ۾ دور ڪري اوم جئ جگديش هري جو ڌياوي ڦل پاوي دک بن سي من ڪا سوامي دک بن سي من ڪا سک سمپتي گهر آوي سک سمپتي گهر آوي ڪشٽ مٽي تن ڪا اوم جئ جگديش هري. مات پتا تم ميري، شرڻ گئون مين ڪس ڪي، سوامي شرڻ گئون مين ڪس ڪي، تم بن اور نه دوجا، پرڀو بن اور نه دوجا، آس ڪرون مين جس ڪي، اوم جئ جگديش هري، تم پورن پرماتما، تم انتريامي، سوامي تم انتريامي. پار برهم پرميشور پار برهم پرميشور تم سڀ ڪي سوامي اوم جئ جگديش هري تم ڪروڻا ڪي ساگر تم پالن ڪرتا سوامي تم پالن ڪرتا مين مورک ڪل ڪامي مين سيوڪ تم سوامي ڪرپا ڪرو ڀرتا اوم جئ جگديش. स्वामी सबके प्राणपति। किस विधि मिलूं दया में, किस विधि मिलूं दया में, तुमको मैं कुमति। ओम जय जगदीश हरे। दीन बंधु दुख हरता, तुम ठाकुर मेरे। स्वामी तुम रक्षक मेरे। अपने हाथ उठाओ, अपने शरण बिठाओ, द्वार पड़ा तेरे। ओम जय जगदीश हरे। विषय विकार मिटाओ, पाप हरो देवा। स्वामी पाप हरो देवा। श्रद्धा भक्ति बढ़ाओ, प्रेमा भक्ति बढ़ाओ, संतन की सेवा। ओम जय जगदीश हरे। तन मन धन और संपत्ति सब कुछ है तेरा। स्वामी सब कुछ है तेरा। तेरा तुझको अर्पण क्या लागे मेरा। ओम जय जगदीश हरे। जगदीश जी की आरती जो कोई नर गावे। स्वामी आरती जो गावे। कहत शिवानंद स्वामी, कहत शिवानंद स्वामी, मन वांछित फल पावे। घर लक्ष्मी आए, सब दुख मिट जाए। ओम जय जगदीश हरे। ओम जय जगदीश हरे। स्वामी जय जगदीश हरे। भक्त जनों के संकट, दास जनों के संकट क्षण में दूर करे। ओम जय जगदीश हरे। बोलिए विष्णु भगवान की जय।